الحمد لله رب العالمین والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. أوصيكم عباد الله ونفسي قبلكم بتقوى الله وكثرة مخافته، فإن التقوى شعار المؤمنين ودثار المتقين ووصية الله تبارك وتعالى في وفيكم وفي الخلق أجمعين. وشویسەکان نیعمەتێ فرێ خوای گەورەی ماینێ سەرۆ، نیعمەتێ جوانێ، نیعمەتێ وردێ، گەورێ، ئاشکرێ، پەنهانێ. ئی نیعمەتێ گەر سوپاسێ گەورە شاگەرەکە و حەمد و شوکرێ گەورە خوای شاگەرەکە کە کەرمش. فەرمایشتی هەنە ئەنەس پێما گێڵنەوە ئینسان شەرم کەرۆ کەوانۆش. تەسەور کەرە ئێمە وەرانوەر و ئی نیعمەتانە ئەگەر شەو و ڕۆ زوان ما و کردەوەکێ ماگر هاوار کەرا و سوپاس و خوای سەر و یەک نیعمەت جە نیعمەتەکە کەرا کە ئایا لەش ساغیمانە، ئایا هەناسەدایە ئیسراحەتمانە، ئایا وتەیە ئیسراحەتمانە، هەر یۆ چینیشە مەتامێ سوپاس و خوای کەرمێ، مەتامێ حەمد و شوکرش کەرمێ. چەنی ئانەیە خوا جل جلاله ئەنە بە ڕەحمە چەنی ئی عەبدە تەماشۆ ئی فەرمایشتێ کردێ کە تۆ حەمد و خوای کەری خوا جل جلاله چەنی ئانەی نیعمەتەکە و پێ زیای کەر و پێ تەمام نۆ ئینە چێوێتەرە کورە چی چیوە زیاتر ئی فەرمایشتێ ئەنەسی گۆش گردێ فەرماوە إن الله ليرضى عن العبد أن يأكل الأكلة فيحمده عليها. خوا جل جلاله عەبدەکە بەس نانێ وەژوارد واتش الحمدلله ئنە خوا جل جلاله چەنەش ڕازی بوو. أو أن يشرب الشربة فيحمده عليها، یان قومێ ئاوی ژواردو سوپاس و خواش کرد خوا چەنەش ڕازی بوو. ئەخر ڕەزامەندی خوای خۆ بە ئاسانی دەست نمێ، حەمدێوە بەسیتە نەکە تۆ کەریش دەستگیرش کردی کە ئینە فەزیلەتێ فرە گەورەن. ئەشم ئی خوا عەزیمە چەند عەزیم بۆ وەراوەروی عەبداشە چەند وەشێش گەرەکێ بە زوان شامێ یەک کەلیمە ماچ و حەمدێوە خوای کەر و خوا چەنەشا ڕازی بوو. چەند محتاجێ نوپانەیە کە خوا چەنەما ڕازی بوو. ڕەزامەندی خوای گەورەترین پلەن کە ئینسان یاوەش بن. عولەما و تەسەوفی فەرماوە پلەبەندی هەن ئینسان کاتێک بە حزور و خوای یاوە گەورەترین پلەشان نەیاوە ڕەزامەندی خوای. پۆچی بەهشتی چەنە وتایەوە نە پێم باس کردێنێ وەڕضوان من الله ئەکبەر، جەگر چێوێ گەورەتر ڕزوان و خوایە. دەی خوا جل جلاله سەر و سوپاسی سەر و حەمدی سەر و شوکری کە وەرانوەر و واردەوە یا واردەیەوە کەریش خوا چەنە ڕازی بووە. ڕزوان وێژ مجۆملتەرە، ڕەحمەت وێژ مجۆملتەرە، ڕزا وێژ مجۆملتەرە کە ئینە بەرەکەتەوە فرە گەورەن. یۆنجە فائیدە فرە فرە گەورەکە مەسائل و سوپاس و حەمد و خوای وەرو ئانەی فرە زەرورە ئێمە حەمد و خوای کەرمێ لعل رب العالمین چەنەمە ڕازی بوو. خوای گیان هاوار ئەڵوەنە کەرمێ زوانێ ما دەپەنە کە حەمد و تۆ کەرۆ، دڵێ ما دەپەنە کە تۆ بشناسۆ، کردەوەکان ما گروزە خزمەت و دینەکەوتۆ یا ئەکرەم الأکرم. وأوصيكم أيضا بالصلاة والسلام على رسول الله، حيث أمر الله تبارك وتعالى في محكم تنزيله قائلا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت وباركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اغفر للمؤمنين والمؤمنات وللمسلمين والمسلمات ولمن أنشأ هذا المكان. اللهم أعز الإسلام والمسلمين وأهلك الكفرة والملحدين. اللهم انصر من نصر الدين واخذل يا رب من خذل الإسلام والمسلمين. اللهم آت نفوسنا تقواها فزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها. آمين آمين والحمد لله رب العالمين. أقم الصلاة يرحمك الله.